والان جاك في ردي ابن عقلي يطير بعيدها وقول لم انت من الصدور انا الشهين انا الملك في صيلة الصدور اعلق الخليسة في الهواء وهي تدور احذرك ابو ما في سما شهن فلا تحاول في سما انك اصبحت عم لا نتمدى قد الواجهة وانا اكل لحوم اوفر الخليسة ومضحى عن كل الزم شيء وراني أنا عمل أدس منجز يدول اللي يوحي قبتي ونكي عربي مغلا روح معاك أت خبتي أكو صوكي فضلا كومنتي كو صوخر أيوة وجوك سيداني سلوتو السلام عليكم ورحمة الله تعالى وبركاته دابا ديال الملك استوى دوكا كنتوكتي كان وصايا علي واسعي كان حسوس عطا عدي اللي سوري بعد مركا لأيو اللي هو مغال عسو أوكي سوري مال ما رياكشك واكا مشغولة كوش فهم البروبلم اي وحيابا قالا كده وريقا ايا اسكجيرو ناس عاتي ادو ما ستيين مهمة دا يدي الشيء مركا وحاربا اينا رياكشك بحي هاس هاس تنى وحا قادة يا لبقى بلوت وكو عصوب فنكا ولي بطنكا يا رابكا قبلان مقعودو حالا نوشا بيبي يو سوزو استيل على كلا نها هاس تنى مقعودو حالي رادا باي باي اما جاو جاو سادو تقانو okay war rap hesta maxay war rap en hesta idinka isoo weydiiyey qarkiina waxa dhaadeen way hesta si aan aad uga soo hadli weeyse oo la mashquul ayaa jira saxabta marka hesta ana raba in ari asha ka bixin waan isla fiirino hesta kale isoo weydiisan way jiraan mashquula iska jiro waa soo wada reaction kooda soo bixinaya tiktok dadkii weydiinaayo ayaguna soo bixinaya channelkii kale tan way yaala video tiktok cusub ayaalo oo aan ari asha ka soo bixiyay qaybta hoosana bin soo dhahay channel kaas isagana booqo sidoo kale tan ku biir tiktok iyo reaction ajeebna meesha sayad ka helaysa waxaan u furaa waxa taabo qayb kale oo madadaala inaad tiishin oo inta aanan ahayn waayahay asxaabta waayahay sidoo kale filmki 4.5 dadkii weydiinay cunu filmku ma ilowsani waa idin sheegay filmki xiligiisii yaa waxa ku aragnay cilad xagga farsamada ah diba waxaa loogu celiyay raggii dhitirada ah filmka sidaas darteed ayay waxaas u soo saxayeen hadda waxay ii sheegeen inay ka dhamaadeen check-in baad dhimani screenplay lagu sameeyo kadibna filmka la soo bandhigo filmka cinema ma ahan waa idin sheegay cinema ma ahan si toos ayaa YouTube idinkugu soo gelinaya balana idinka qaadanayd for 200 subscribe key haddana 300 abu soconaa yaa taadar ma ar idinka maxaa dad naaftay idinka dad waa moodin subiyaa kibir ijaasta leh loo caawaa macna guushiina waa mfantin yaa guushiin waano den idinkiini haasta ma doy zoy day kaga lamada horta lamadaan gabdho waa soo kaba gashteen waa arkooya music seerta tumoyo bonder production ay haasta taala iga duubay taw ookiyaalka wadato aday suzu ma tahay mise waxa tahay sheekh maxalla nusha tan ookiyaalka wadato waa waxa xoogaa tan kale waxa u maleysa qaabka oo haa waa ka soo saamu la dee oh shushi style baby ini zahid camera joker musika musika I am a little bit of a gabdhahani waa diyaarsan yihiin waw igu soo celi awow jaw or iska tag adu waa lagu nacay waxa timid queen of rap يلا هستا هذا هو بفري الله دير ياي كوين اوف راب باتي ميت ما فهمت مركا ده هو ذا كبح معنا قف بالو شيء جاي إلا بدلي قف كي تهاي بما قال دمر راح فعلتك على دحيح سأو ملينا
بس إذا كرقنا وقدرسته وااا حلفاء وتاجرتين وهاي جبناه وحك كم وقت صعبته في فرعوني آتي أدبر أنا لما طرت معي الله واقز وحاتي استبد صغير استبد صغير يا باي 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 هاي بدل لعين أدي عندير واحد تري راب ما تخانا قبله وبدت كوي واقن ياي ياي وريا أوكي البكيري هذه مجدع هذه واحد سو ودد إيوه بقي وين وين قاب كي أمتلنوس إريادة إيراب كيدا مدى كالي قبلها ورابرس رابرس دافاي واي فير تالنتد واي إيسو علي إيسو علي حبدان أوكي الفينوس إيه يا دوي إيراب قريس إيسو أجشي أنا جلين كأي قدم برت راب كمركيل راب كما حقيقي كرنا وجدنا حال ديسة لكن جلين كصغير يا باي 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 هاي بدل لعين أدي عندير واحد تري راب ما تخانا قبله وبدت كوي واقني قلب قاقو شيء هاي هاي مسكين أبو ريا أدي عندير أوكيلو كلالو أو تين عملو ديسة ما يسمى فرمال قرب ay u soo kordhin kula ay u soo kordhin ay u soo kordhin wariya wala xadaray ya gabdhuhu waa gob waa saas ee dadaa gacan gali dad aa gacan gali ilaahi igu ogyaa sakin ay afkan wala masakin arabka sakin wariya lagu sakin afkan wala masakin arabka hadana sakin ya No. إذن كل مدينة. هدي إفير سوسيم حواي. دشاني قدر بيح عن الدعاء ذي واخبتين. شرم أركيسي. واني ودعي ساحد الرابك. قف كين أنا دش كدر ما كان دش كسر بيح مكسيسي وراب أو ودعي. إلا هدن وتاغين. إذا كان دشي الدعاء ذي واخبتين بحورتين وهاي وحم أركيسي. سام وراب ريوسي نورت بو دشاني قدر بيح. هاي وسرين والآن جاك في ردي ابن عقلي يطير بعيدها وقولي لم انت من الصدور انا شهين انا ملك فصيلة الصدور اعلق الفريسة في الهواء وهي تدور احذرك ابو ما في سما شهن هم فلا تحاول في سما انك اصبحت عم لا نتمدى قد الواجهة وانا اكل لحوم اوفر الفريسة ونبحى عن كل الزمش ايوة شه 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 واجوك سيداني سلوتو واتن اتريش لما ايدو اهل حتى ما سان حقيق وجوكسد الهواء البعيد والموت القريب الوراب ريو اسعبت كنت يوم من الهواء البعيد والموت القريب هوار ما امس الدعوة مهمة حق سوق قبصد عربي الوراب محتر رت عربي انا فصيرها الدين لو حبا هالكو اسبوع وإيقاذي لكن محتر الجوحل كسان البكير السان والبخير السان والصخير السان والو حكي وحكين انساس بريد كل دمانتي والو حساس معنا ور عربيا وحلو غرابريا كنا ما حكا كان ايا او حدن ايا سارة دي كمون والآن جاك في ردي ابن عقلي يطير أيوة. بعيدها وقولي لم انت من الصدور يلا. انا الشهين انا الملك فصيلة الصدور اعلق الفريسة في الهواء وهي تدور احذرك ابو ما في سما شهن هم فلا تحاول في سما انك اصبحت عم لا نتمدى قد الواجهة وانا اكل لحوم اوفر الفريسة ونبحى عن كل الزم شي وانا عمل ديس من جزء الدول اللي وحي قبتي ومكي عربي ومغلى روح معك اتخبتي وكو صوكعك فضلا كومنتي كو صوخر كان راب ما ديكر له روب سوغو أقلي كوا واد وريري
محاوى لكن ولا رابر اسك ديبا ويالو ساوا فنك سي اسكو ايش كرسيان ادا حريستي الهي امركيسا لما لما دا عمل لو سو درام فان شقيك يا خوايا شق يا تي دوي قبل دان اي وليس ارك دو قبل انا واني شي اوكيالي ادو اي غدنت اتريش يا قبل دي رانا كبور يشوي كبور واي غدنت انا يو هي يا قبل علامه دان اني سفي عم قسم دي كيري سان دو سوب وجادا هوغا اتريش وعلى غابا ان اقون لين لكن وكو فيعني اسكيلالي يا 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 هذا واحد ودريمي كرا بيكوز كبر مسلمة داتاي وهاد أسطوران تاي أخون أدو أولا ما سمي لهين سيدان ما سمي لهين لكن على مداس السمين وسيط ولا مدان فرلسكو لابا ايو دي مراع مردمان أسو بني مكاس ليو مهمت Jesus will see all these days push on a comfort. What you know about the silver duster? If I'm next time, you motherfucker. حنونا يا مريم مكان اتريشد كل راب كوري برينس تاس نوشا بيبي اني تام يا موغي بالكا استل يا بالكا بيبي ما تام سو الكا استل هذا لكن انجلش كورا بري لك اريد حوغا حنو يا ياس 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 على في عيا قبداتهين اخلاقيات كالا الاليو انا وادي تاجر سناي ويلي بزيت I'm your shame, but Jesus will see all these days push on a comfort. What you know about the silver duster? If I'm next time, you motherfucker. أريك ويا بعد هذا سوشيال ميديا ويا لصوبة وقرن وين ملان وحنا واسكيا لان قاعد بيهم الدولة لكن إيه كافرين مدرينا ولا في عي عي هاي هرتسي بهايو هذا جبر عتاي هاي عتاي هاي إن عيسو ولا في عي حدين صاص مكلا دين شع ولا في عي سامن كوب دعية ندش عن كذا أرباح جو جو عز سوبيني I'm ashamed, Jesus will see all these days be shine a comfort. What you know about this over the star? The time next time, you motherfucker. ciyaare way gadin yihiin gabdhaha way gadin yihiin heesta wax kale way isku saareen muusigii rapka wow waan saddex luqadood Soomaali Carabi iyo English waa saddexda luqad inta badan dadkeena ay yaqaanaan ay ku hadlaan marka ay isticmaalaan wayaha asxaabta maxaad ka leedii marka Nusha Baby iyo maxalla Shush Style ma la arko waa magac yaab leh keen waxa way maya Nusha Baby ya iyo Suzu Style yab yab Nusha Baby iyo Suzu Style ani waa taageersanaa idinka di taageersa team fan ku soo dhaweeyay commentiga markaa muuqaalkooda like dha share gareey asxaabtii labadaaga siiyo aga nagaasti muuqaal bye bye